Bismillahir Rahmanir Rahim. Alhamdulillah wa kafa wa salamun ala ibadihi allazeena astafa amma ba'd. Nazireen ikram, aapki khidmat mein Muhammad Umar ka salam arz ho. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Aaj wo 19th Ramadan hai aur aaj ka jo naya sawal hai wo ye ki iftar ke waqt ki sahi dua kya hai. To iftar ki duaon mein jo sahi tar alfaz وہ اس روایت میں اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم کی اس روایت میں ہے کہ علی بن عمر رضی اللہ عنہما قال کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا افطر قال ذهب الدم وابتلت العروق وثبت الاجر انشاءاللہ. حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما فرماتے ہیں کہ رسول صلی اللہ علیہ وسلم جب افطار کرتے تو یہ دعا پڑھتے تھے کہ ذهب الدم وابتلت العروق وثبت الاجر انشاءاللہ, یعنی پیاس بجھ گئی, رگیں تر ہو گئیں اور انشاءاللہ اجر ثابت ہو جائے گا. اس باب میں اس کے علاوہ جتنی بھی دعائیں ہیں وہ ضعیف ہیں. اللہم لک صمت وعلی رزقک افطرت, اس کے علاوہ بھی مختلف الفاظ کے ساتھ دعائیں ذکر کی جاتی ہیں, وہ سب کی سب ضعیف ہیں. جزاکم اللہ خیر.